بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کریندا کہ میرے تمام دوست خیر خیریت نال ہوسن۔ اچھا، اگر یوٹیوب چینل تے نویں ٻیٹھے وے تے مہربانی کر کے ایکوں سبسکرائب کرو چا، تے فیس بک پیج کوں وی فالو کرو چا، اگر اوندے تے وی پہلی دفعہ آئے ٻیٹھے وے تاں، یا ایں ٹائم تک سبسکرائب کائنی کیتا یا فالو نہیں کیتا پیج کوں، تو مہربانی کر کے اے ݙوہیں کم جلدی جلدی کر گھنو۔ سویر the time ہے، اے جیویں تساں خوبصورت منظر ݙیہدے پئے، جیویں میں ہمیشہ تہاکوں اپݨے ہر منظر دے وچ نال گھن کے ٹرداں۔ میری کوشش ہوندی ہے کہ ہر اچھا پل ہے جیڑھا، او تہاݙے نال شیئر کراں، تہاݙے رلے گزاراں۔ مالک دو جہاں ایں خوبصورت کائنات وچوں، ایں خوبصورت دنیا وچوں تہاݙے حصے دی خوشی ہے جیڑھی تہاکوں دان کرے۔ تے سارے حق دعا کیتی کرو، محبت کیتی کرو۔ تے جتھاں ملیا کوشش کیتی کہ پیار محبت دے نال پیش آیا دوست دے نال۔ اچھا دوستو، ڳالھ ہے ایویں جو جیڑھا یوٹیوب چینل ہے میرا، تساں اتھاں ہر طرح دے ویڈیوز وغیرہ ݙیہدے وے، ولاگ وغیرہ ݙیہدے وے، تے میں کجھ ویڈیو جیڑھے نا اپݨے چینل تے اپلوڈ کیتے ہن، شاعری دے ݙو ویڈیو۔ تے ہݨ میرا ارادہ ہے جیڑھا نا، ول جیڑھا نا میں کجھ شاعری دے ویڈیو اپلوڈ کراں، کیونکہ انہیں ݙو ویڈیو دے اتے میکوں دوستیں اچھا رسپانس ݙتا ہا، اور ٻہوں سارے دوست ایہو جئے وی ہن جنہیں میکوں اپݨا باقاعدہ اے ڳالھ کیتی ہے کہ یار تساں شاعری دے جیڑھے نا ویڈیوز او اپݨے چینل تے اپلوڈ کیتے کرو۔ تے مطلب انہیں ویڈیوز دے اتے دوستیں دا اچھا رسپانس ہے تے باقی ویڈیوز دی نسبت۔ خیر، انہیں تے وی تہاݙی محبت ملدی رہ ویندی ہے، لیکن شاعری دی جیڑھی ویڈیوز ہے، میں ݙو ویڈیوز اپݨے اپلوڈ کیتے ہن، انہیں تے یعنی میکوں اچھا رسپانس ملے، تساں دوستیں دی اچھی محبت ملی ہے۔ تے میرا ارادہ ہے کہ نال نال ایں چینل دے اتے شاعری وی اپلوڈ ہووے پئی، مختلف شعراء دی، اے نہیں کہ صرف میݙی۔ تے ایں حوالے نال میرا ارادہ ہے کہ آوݨ والا ہک جیڑھا ویڈیو ہے، او میں شاعری دا اپلوڈ کراں۔ تے نال نال اے ٻئے ولاگ وی چلدے رہ ویسن تے شاعری وی چلدی رہ ویسی۔ کیا خیال ہے تہاݙا؟ میں تساں دوستیں کنے رائے گھنݨ چاہنداں۔ میرا ہک آئیڈیا ہے، اگر تہاکوں میرا آئیڈیا اچھا لڳدا پئے تے میکوں اپݨی رائے ݙیسو کمنٹ دے وچ۔ ݙسیسو کہ میکوں جیڑھا نا نال نال اے چیز انٹرٹین کرݨی چاہیدی ہے، تہاکوں نہیں کرݨی چاہیدی۔ شاعری یا اپݨا جیویں کوئی فنکشن ہوندے موسیقی دا، کوئی میوزک ٹائپ ویڈیو یا کہیں شاعر the interview, تے ایں حوالے نال جیویں ہوندے کہ اوور آل کنٹینٹ جیویں ہوندے۔ تے بہرحال میں تے یعنی ہک جیڑھا تجربہ کیتے، شاعری دے ویڈیوز اپلوڈ کر کے میکوں یعنی اپݨا ایویں فیل تھئے کہ میکوں ہر طرح دے ویڈیو اپلوڈ کرݨے چاہیدن، شاعری وی، موسیقی وی، ولاگ ٹائپ وغیرہ، اے ڈیلی اپڈیٹس، ولاگ وغیرہ اے وی۔ تے امید کرینداں کہ ضرور پذیرائی کریسو تے ضرور حوصلہ افزائی کریسو میری۔ انشاءاللہ آوݨ والا ویڈیو اچھی شاعری دا ہوسی، اچھی شاعری ہوسی، سݨ کے تہاکوں انشاءاللہ چس ہوسی۔ تے نال مختلف شعراء دی شاعری وی ہوسی۔ میں آپ وی یعنی اپݨا پڑھ کے تہاکوں سݨویساں تے خود براہ راست او جیڑھے شعراء ہن انہاں نال تہاݙی ملاقات وی کریسوں تے انہاں نال انہاں دی تہاکوں براہ راست شاعری وی سݨویسوں۔ تے اڄ the video محض اتنا ہے، تہاݙے مشورہ۔ تے باقی کوشش کریسو کہ اپݨا بھرپور پیار ݙیسو۔ تے چینل کوں سبسکرائب کر گھنو، فیس بک پیج کوں وی فالو کر گھنو، تے ویڈیوز وغیرہ کوں شیئر وی کیتا کرو یار، کمنٹ۔ جی دوستو، موبائل دی بیٹری ڈیڈ تھی ڳئی تے موبائل جیڑھا تاں او ویڈیو مکمل نہیں تھی سڳی۔ میرے خیال دے وچ ویڈیو دا اینڈ ہا، تہاݙے کنے اجازت گھندے پئے ہاسے۔ تے ہݨ میں جیڑھا نا میں موبائل چارج کر کے بلکہ اینڈ کر گھناں۔ تے ساݙی بھرپور پارت ہووے، ول انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔